لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەندىكى ماۋزۇ. جۇڭگو ئىقتىسادى لىغىرلاپ قالدى. كۆك ماش ئۇيۇتقىسىدەك لىغىرلاپ قالدى. كىرىزىس يېتىپ كەلدى. شى جىنپىڭ نېمە قىلارىنى بىلمەي قالدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 27-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشى قاتتىقلىشىش ئىچىدە داۋاملىشىۋاتىدۇ. خەلق پۇلىنى دوللارغا ئايرىۋاشلاش داۋاملىق يېڭى رېكورت يارىتىۋاتىدۇ. جۇڭگو بانكىسى يەنىلا تەييارلىق فوندىنى چۈشۈردى. بانكا نۇرغۇن مەبلىغىنى قويۇۋەتتى. جۇڭگو پۇل مۇئامىلە ساھەسىدىكى ئالىملار ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېيىشتى: جۇڭگو ئىقتىسادى مازغاپنىڭ يىمىرىلىش دەملىرى يېتىپ كەلدى. ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشى داۋاملىشىۋاتىدۇ. جۇڭگو پاي چەك بازىرىغا باھا تۆۋەنلەپ كەتتى. دوللارنى خەلق پۇلىغا ئايرىۋاشلىغاندا خەلق پۇل چۈشۈپ كېتىشتە يېڭى رېكورت ياراتتى. جۇڭگو خەلق بانكىسى تۈنۈگۈن يەنە بىر قېتىم تەييارلىق فوندىنى چۈشۈرۈپ، تېخىمۇ كۆپ مەبلەغنى قويۇۋەتتى. جۇڭگو پۇل مۇئامىلە ساھەسىدە ئالىملار جۇڭگودا ئىقتىساد مازغاپ يىمىرىلىشنىڭ دەملىرى يېتىپ كەلدى دېيىشتى. جۇڭگو نىشانلىق تەييارلىق فوندىنىڭ مۇداپىئە كۈرىشى مىسلى دەقىقىلىرىگە يېتىپ كەلدى. مۇداپىئە كۈرىشى، كەچۈرۈڭ، مۇداپىئە كۈرىشى مىنسكى دەقىقىلىرىگە يېتىپ كەلدى. ماۋزۇلۇق ماقالىنىڭ ئاپتورى خۇ جياڭبىڭ بۇ ماقالىنى دۆلەت ئىچىدە ئېلان قىلالمىغانلىقتىن، ۋەنۋى تور بېتىنىڭ مۇخبىرىغا ئەۋەتكەن. يەكشەنبە كۈنى جۇڭگو مەركىزىي بانكىسى بۇ يىل ئىچىدىكى ئۈچىنچى قېتىملىق نىشانلىق تەييارلىق فوندى قويۇۋېتىلدى. تەخمىنەن 700 مىليارد يۈەن ئەتراپىدا پۇل مەبلەغ قويۇۋېتىلدى. قەرزدار شىركەتلەرنى قوللاش ۋە قەرزنى پاي چەك بازىرىغا ئىتتىرىپ قويۇش تۈرلىرى ۋە كىچىك شىركەتلەرگە مەبلەغ يەتكۈزۈپ بېرىش كېرەك بولۇپ قالدى. ئاپتور خۇ جياڭبىڭ بانكىنىڭ يەنە بىر قېتىم تەييارلىق فوندىنى چۈشۈرۈشتىن قول سېلىپ، ماقالىدە توغرىدىن توغرا مۇنداق دېدى: جۇڭگودا مىنسكى دەقىقىلىرى مەۋجۇتمۇ ئەمەسمۇ؟ ئەلۋەتتە مەۋجۇت. ئۇ مۇنداق كۆرسەتتى: بۇ دەقىقە ئاللىقاچان جۇڭگوغا يېتىپ كەلدى. مىنسكى دەقىقىلىرى ئامېرىكىلىق ئىقتىسادشۇناس خايمەن مىنسكى نامى بىلەن ئاتالغان. مۇنداق تەسۋىرلەشنىڭ مەنىسى بۇرژۇئازىيەنىڭ تۇيۇقسىزلا گۇمران بولۇش دەقىقىلىرىگە قارىتىلغان. يەنى كىشىلەرگە تونۇشلۇق بولغان ئىقتىسادىي مازغاپنىڭ يىمىرىلىش پەيتى دېگەنلىكتۇر. دېمەك، ئىقتىسادىي پەيت تۇيۇقسىز گۇمران بولۇش بۇرژۇئازىيەگە قارىتىلغان دەيدۇ مىنسكىنىڭ نەزەرىيىسىدە. ئەمدى ئىقتىسادتا مازغاپ تۇيۇقسىز يىمىرىلىش. دەل مۇشۇنىڭ ئۆزى مىنسكى پەيتى دېيىلىدىكەن، ئېسىڭلاردا چىڭىتىۋېلىڭلار ۋەتەنداشلىرىم، بۇ تولا چىقىدىغان ئوخشايدۇ بۇندىن كېيىن. قارىتىلغان. يەنى كىشىلەرگە تونۇشلۇق بولغان ئىقتىسادىي مازغاپنىڭ يىمىرىلىش پەيتىنى مىنسكى دەقىقىلىرى دەپ ئاتايدۇ. ئىقتىساد مەزگىلىنىڭ مۇقىم تەرەققىي قىلىشى ئاستا-ئاستا ئوتتۇرىغا چىقىدىغان پۇل مۇئامىلە پۇرسەتپەرەسلىكى دۆلەت ئىچىدە قەرز مۇلازىمىتىنى ئاشۇرۇۋېتىدۇ. پىشاڭ سېلىشتۇرمىسى ئۆرلەپ كېتىدۇ. شۇنىڭ كەينىدىلا بىر مەيدان پۇل مۇئامىلە كىرىزىس ۋە ئۇنىڭدىن كېيىن ئۇزۇن مۇددەتلىك پىشاڭدىن قۇتۇلۇش دەۋرىيلىكىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. بۇ مىنسكى دەقىقىلىرىنىڭ نەزەرىيەسى ئىكەن. خۇ جياڭبىڭ مۇنداق كۆرسەتتى: مەن جۇڭگو ئىقتىسادىنىڭ لىغىرلاپ تۇرۇش ھالىغا كەلگەنلىكىنى كۆپ تۈرمىدىم. يېقىندا بازارنىڭ جىددىي ئىنكاسىدىن قارىغاندا، مازغاپنىڭ يىمىرىلىشى جۇڭگودا ئەمدىلا باشلاندى. دەل مۇشۇ پەيتتە جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا يۈز بەرگەن سىياسەت خاراكتېرلىك ئىختىلاپ ئاللىقاچان ئاشكارىلاندى. جۇڭگونىڭ رەھبىرى شى جىنپىڭ نېمە قىلارىنى بىلمەي قالدى. جۇڭگو پۇقرالىرى ئۇنىڭ سىياسىتىنى سىياسەتتە سولچى، ئىقتىسادتا ئوڭچى دەپ ئاتىدى رەئىس شى جىنپىڭنى. ئۇ ماقالىسى جۇڭگو ئىقتىسادىنىڭ ئۈچ تەرەپلىك پارتلاش نۇقتىسى كۆرسىتىپ بەردى. بىرىنچى، خەلقئارا جەمئىيەت دىققەت قىلىۋاتقان جۇڭگونىڭ ئىچكى قەرزى. 2016-يىلى 12-ئايغىچە ئىچكى قەرز 244 تىرىليون يۈەنگە يەتتى. بىز ئۆتكەن 300 تىرىليون دېگەنتۇققۇ، ئەمدى 244 تىرىليون، ئانچە چوڭ پەرق يوق. تىرىليون يۈەنگە يەتتى. بۇ قەرز ئائىلىۋى قەرز ۋە غەيرىي پۇل مۇئامىلە شىركەتلىرىنىڭ قەرزىدۇر. ستاتىستىكىغا ئاساسلانغاندا، ئومۇمىي مىللىي دارامەت 75 تىرىليون يۈەن بولدى. دېمەك، جۇڭگونىڭ ئىچكى قەرزىنىڭ 350 پىرسەنتكە يېقىنلاپ كەلگەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ. پۇل مۇئامىلە ئالىملىرى دەيدۇكى، قەرز نىسبىتى 200 پىرسەنتتىن ئېشىپ كەتكەندە ھوشيار بولۇشۇڭ كېرەك. خۇ جياڭبىڭ ئۆي ئىمارەت تىجارىتىگە غالجىرلاشقان مازغاپنى تىلغا ئالدى ۋە مازغاپ يىمىرىلىشكە باشلىدى دەپ كۆرسەتتى. ھازىر سەن، دەيدۇ خۇ جياڭبىڭ، جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكىغا خىرىس ئېلان قىلىسەن. جۇڭگو ئامېرىكىغا خىرىس ئېلان قىلىسەن، دەيدۇ. مازغاپ ئىقتىسادنىڭ سېنى قىلمىش سودا ئۇرۇشىدا يېتىشەلمەيسەن. مازغاپ ئىقتىسادىڭ سېنى قوللىمىسا، سودا ئۇرۇشىدا يېتىشەلمەيسەن. سەن پىرېزىدېنت ترامپنىڭ تۆمۈر چىۋىقلىرىغا ئۈسمىسەڭ بولمايدۇ. ئۈسۈۋەر. نۇرغۇن كىشىلەر تۇخۇمنى تاشقا ئۇرغىلى بولمايدۇ دېيىشىدۇ. بۇ توغرا ئەمەس. ھازىر مازغاپنى تۆمۈر زىخقا ئۇرۇش پەيتى كەلدى. تۇخۇمنى تاشقا ئۇرۇشلا ئەمەس، ھازىر مازغاپنى، جۇڭگو ئىقتىسادىنىڭ مازغابىنى تۆمۈر سىمغا ئۇرىدىغان ۋاقىت يېتىپ كەلدى. پىرېزىدېنت ترامپ نۆۋەتتە جۇڭگونى قاتتىق جازالاۋاتقان بىر پەيتتە، جۇڭگو رەھبەرلىرىنىڭ خىياللىرىمۇ، كەچۈرۈڭلار، خىياللىرىمۇ قالايمىقانلىشىپ كەتتى. تاقابىل تۇرۇش ۋاسىتىسى يوق. جۇڭگونىڭ ئامېرىكىغا قانداق تاقابىل تۇرۇش ۋاسىتىسى يوق. بەلكى ھازىر جۇڭگودا ھۆكۈمەت قىلىۋاتقان بارلىق ئىش ئەخمەقنىڭ قىلىدىغان ئىشىدۇر. ئۇلار بۇنداق قىلمىسا بولمايدىغانلىقىنى بىلىدۇ. لېكىن بۇنداق قىلمىسا تېخىمۇ بولمايدۇ. يەنە بىر خەۋەردە جۇڭگو مالىيە مىنىستىرلىكى بۇ يىل ئىچىدە 10 مىليارد دوللارلىق دۆلەت زايومى، 300 مىڭ دوللارلىق ئىگىلىك ھوقۇقلۇق زايوم تارقىتىدىكەن. بۇ مەسىلە جۇڭگودا مالىيە قەھەتچىلىكى باشلانغانلىقىنىڭ ئىپادىسىدۇر. دېمەك، جۇڭگودا مالىيە جىددىي ھالغا دۇچ كەلدى دېگەن گەپنىڭ مەنىسى بۇ سىزگە ئايان، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.